ਇਹ ਆਵਸ ਇਹ ਸਾਹ ਨਹੀਂ ਲੈਂਦੇ ਜਦੋਂ ਤਾਈ ਆਹ 337 ਕਿ 38 ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਨ ਨਾਲ 338 ਵਾਰ ਕਈ 50 ਕਈ 70 ਤੇ ਕਈ 80 ਤੇ ਇਹ ਬੰਦਾ ਸੱਤ ਵਜੇ
Sarılar. ਤੁਸੀਂ ਖਾਲਸਾ ਆਇਆ ਜੀ? ਖਾਲਸਾ ਜੀ ਪੂਰਾ ਲਾਲ ਚਲਾ ਗਿਆ ਜੀ। ਤੋ ਫਿਰ ਪਹਿਲਾਂ ਪਸਾ ਕਰ ਲਿਆ ਉਹ ਇੱਥੇ ਆ ਕਿ ਇੱਥੇ ਹੋ ਤਾਂ ਚਲ ਜੀ ਚਲੇ ਜਾ ਜੀ। ਮੇਰੇ ਭਾਈ ਫੋਨ ਹੋਏ ਆ ਅੱਜ ਨਾ, ਉਹ ਕੱਲ ਆ ਜਾਣਾ। ਉਹਨਾਂ ਦੇ ਭਾਈ ਫੋਨ ਹੋਏ ਕਰਦਾ ਜੀ। ਉਹਦਾ
ਨਹੀਂ ਕੱਲ ਤੁਸੀਂ ਰਹਿ ਸਕਦੇ ਰਹਿ ਸਕਦੇ ਰਹਿ ਲਵਾਂਗੇ ਰਹਿ ਲਵਾਂਗੇ ਚਲੋ ਫਿਰ ਕੱਲ ਲੈ ਜਾਣਾ ਕੱਲ ਚਲੇ ਜਾਣਾ ਜਲਦੀ ਆਉਣਾ ਤੇ ਆ ਜਾਣਾ ਮੋਟਰਸਾਈਕਲ ਤੇ ਨਾਲ ਚਲੇ ਨਹੀਂ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਕਾਰ ਤੇ ਚਲੇ ਜਾਓ ਕਾਰ ਤੇ ਛੱਡ ਜਾਣਗੇ ਸਾਰੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਫਰਮਾਓ ਇਹਦਾ ਇਟਲੀ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਦਾ ਪਿਆ ਅੱਧਾ ਵੀ ਕੰਮ ਹੋ ਗਿਆ ਸਹੀ ਥੋੜਾ ਕੁ ਰਹਿ ਗਿਆ Thank you.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك सरकार दिए मेरे गल्ला आज जगे
سرکار دیے دوری بکرا تے زلفا دے کالیاں دوری بکرا تے زلفا دے کالیاں رب بھید داد رو ندیاں ڈالیاں رب بھید داد رو ندیاں ڈالیاں پیار میرے بیلیاں حضور دیاں میں پیلا سجایا کر بیلیاں حضور دیاں میں پیلا چلایا کر تو میرا میں
دن کوئی شاہ تیرے میں سد کے جاوا میں شاہ شاہ تیرے میں سد کے جاوا نہیں تیرے جے اور دسدا نہیں تیرے جے اور دسدا جی کردا میرا جی کردا میں تینوں ویکھی جاوا میرے شاہ جی کردا میں تینوں ویکھی جاوا نہیں تیرے جے اور دسدا نہیں تیرے جے اور دسدا کہاں سے کہاں
ऐसा
ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا انني في بحر غم مغرق خذ لي سائلا اشكارا قوت اختیار پست کو بالا کر دے دہر میں اس میں محمد سے اجالا کر دے کسی دیکھ تو پہلے مر نہ جائیے یا رسول اللہ کرم کی بھیک ملے تو یاد بنتی ہے حضور آپ نوازے تو بات بنتی ہے اور آپ حرمت نام محمد صلی اللہ علیہ وسلم ملے پیر روشن ضمیر بدر منیر غوث کبیر دامت برکات والی صحت کامل حضرات اپنا صحت والی تندرستی والی لمبی عمر عطا فرما اور اہل خانہ تے کروڑ رحمت عطا فرما اور اہل مجلس سے سر سے دے ہر بندے دی نیک تو منا فرما دوست آئے نے ان کے سامنے آ رہے اہل میرے پیر دا صدقہ میرے پیروں کو
مراد لے کے جائیں ہر اولاد بیر نبی پاتے درود جتنا تیرے نزدیک ازاں دا شمار اتنے درختاں دے پتے پانے دے کچرے دے تے زرے نے جتنی تیری رحمت ہے جتنا تیرا فضل ہے مولا جو صلی اللہ علیہ وسلم دائمان نوازا نوازا کثیرن کثیرا صلی اللہ تعالیٰ علیہ وسلم محمد و علیہ وسلم اجمعین برحمتہ اللہ